السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو، میں عاشق سا رمضانی تساڑے دے پیو رب نواز خان رمضانی یوٹیوب افیشل امید کرنا تو سارے دوست خریت نہ لو سو اللہ تا کو ہستا وستا تے شاد و آباد رکھے۔ دوستو میں آج تک ایک ایسی ویڈیو لکھے نا، اگر ایک سچا عاشق رسول ہو سی، اللہ تے یقین رکھنا لا ہو سی، اللہ دی کتاب ان یوم آخرت ہوتے یقین رکھنے والا انسان ہو سی، ہوں کو تکلیف ضرور تھی سی، جیرا اللہ تعالیٰ دے رسول یوم آخرت ان کتاب مجھے ازان ہوتے یقین نہ رکھنا ہو سی، ہوں کو خوشی ضرور تھی سی۔ دوستو ایک پی دی ایم این اے محترمہ ہے جیری اسمبلی دی وچ کھڑ کے آزان کو اپنے واسطے بیزاری آکھے سی، اور اولا اے بھی آکھے سی جو بلی بنہیں کوئی تھی دی ہو سی۔ دوستو میں تو آپ کو لکھے نا وہ محترمہ کیا پیا دے تو خود ملاحظہ فرمائے سو، لیندے بعد میں تو آپ کو تبصرہ کر کے رسے نا اساڑے ایمان دی کیا حالت ہے، یہ سن سو دوستو۔ لیکن ہمارے پاس بدقسمتی سے جو لاجز میں موزن ہے نا، وہ جب اذان دیتا ہے تو ایک عجیب قسم کی بیزاری ہوتی ہے کہ یہ چپ کر جائے۔ تو میں سچ کہہ رہی ہوں، یہ میری اپنی فیلنگز ہو سکتی ہیں، ہو سکتا ہے کسی اور کی بھی ہو۔ دوستو تو سن کے دا سی ہی محترمہ نے کیا فرمائے، اذان تھی دی پئیے، موزن اذان نہ پے، میں کو بیزاری تھی دی پئیے۔ دوستو ذرا سوچو ہی کو ایدری ہمت ایدری جرت کہیں دیتی ہے۔ سب تو پہلی گال تو اے ہے ہی کو عوام نے دیتی ہے جائیں ہی کو ووٹ لے کے منتخب کر کے اسمبلی دے وچ پہنچائے۔ دوسری بھی گال اے ہے دوستو ہی کو ہمت ساڑھے وکاؤ میڈیا نے دیتی ہے، ٹھیک ہے نا، چاہ پولیسی کرنے میڈیا نے دیتی ہے، ساڑھے انہیں ٹھیک ہے نا مولوی حضرات نے دیتی ہے، جیرے سارے دین کو کیا کھڑے کرنے وچے نے کھڑے۔ دوستو سا خود منصف تھی وہ کتنی مولوی حضرات ہیں بیٹھے سن، بالخصوص مولانا فضل الرحمان صاحب دا بیٹا اسد محمود بھی ہی اسمبلی دے وچ بیٹھا تھا، ہوندا کوئی میں مزاحمتی بیان تو نہیں سنیا، ہندے تے کہیں اینت نہیں آکھیا جو بیلندے کیا ہے، یہ تو ہی نے آزان کی ہے، اسلام دی تو ہین کی ہے۔ دوستو کہیں بندے نے بھی گال نہیں کی تھی، کہیں بندے نے گال کی تھی کہ این عورت نے غلط گال کی ہے، این آزان دی توہین کی ہے، ٹھیک ہے نا دوستو۔ مولوی حضرات بھی بیٹھے ہیں مدینہ منورہ دے وچ، اے ہان متی دا کنبا چور حضرات گئنو تھو عوام نعرے بازی کی ہے، ہوں دا الزام عمران خان تے شیخ رشید دے سر لائنے۔ دوستو تسا خود منصف تھی وہ این بھلا ہوں دا ہے، کر رہے کون تے دھرے کون، کر رہے کون تے دھرے کون، اے دورہ معیار ہے دوستو، اے ساری کم عقلیے، اے کم فہمی ہے۔ تو سا ایڈ سوئے جری موصوفہ اے محترمہ آدھی کھڑی ہے، ٹھیک ہے نا، میں کو اذان کنے بیزاری تھی نہیں ہے، کیا اے اپنی بال دی اپنی اولاد دی یا اے کہیں مقام تے پوری کری عہدے تے پوری کریں، اے ساری خیر خواہ تھی سی، اے ہرگز نہیں تھی سکتی ساری خیر خواہ دوستو اپنے آنکھیں کھولو، یہ جو لوگ کو منتخب نہ کرو جیرے سارے سے کیا ہوئے باعث شرمندگی ہوئے۔ کیوں نہیں آخر سارے عقل چے گالن دی، کیوں ایسے یہ جو لوگ کو منتخب کرن، کیوں ایسے انہیں دے آواز کے خلاف آواز بلند کیوں نہیں سے کرنا کر، کیا ساری مجبوری ہے، ایسا کیوں مجبور ہوں؟ دوستو جرے ایوان دے وچ بیٹھن تھے، انہیں کوئی اقتدار چاہی دیئے، انہیں کوئی کرسی چاہی دیئے، چاہے وہ تھا عالم میں کوئی بھی بیٹھے انہیں کوئی سروکار کہنی، کون کیا پیادے کون کیا نہیں پیادا۔ ایک وقت او بھی ختم نبوت ہوتے ہیں ڈاکہ ڈلنے پہن، ٹھیک ہے نا، سارے مولوی حضرات ولاوی چپ، یہ شیخ رشید صاحبہ جائیں کیا کیتے آواز بلند کیتی ہے تے شور مچے ہاتھ اے رک گیا، نہ تے 10 خط کرنے پہن، اتھا سارے ملک دوتے ہیں، کون سی قادیانی بھی کیوں کرنا، آپ حکمرانی کرنا، سارے آپ جو حکمران بننا، اے ساری کیا ہے، سارے یعنی کہ حالات اے اساں محب رسول ہوں، اے اساں اسلام دے رکھوالے ہوں، آدم سی اسلام اے پاکستان اسلام دا کلہ ہے، کتھا ہے یارو؟
कौन आदे इस्लाम दा कल्ला है जेकर इस्लाम दा कल्ला इवें थी विया दोस्तों जेरे गुस्ताखियां करन ओ क्या है अल्लाह नाल फिरदे वदन जेरे आशिक रसूल हैं मुहिब रसूल हैं हुन दो ते इल्जाम लगदे खड़न ये दोहरा मार क्यों आखिर पैसे घिन कर तुसा यो बैठे करनो सारा कमाल पैसे दे दोस्तों उन्हें को पता नहीं दे मुंह ते मरे सुन ठीक है ना एक कुत्ते भौंकन छोड़ वैसे मीडिया सारे जरा ना स्ट्रीम मीडिया ये समझे कुत्ता है भौंक दे इन्हें दे मुंह छड़ी आ वेंदी ये चुप कर वेंदे भला इन्हें को सह वेंदे कहंदे कहंदे ते केरे तरीके नाल भौंकने केरे केरे तरीके नाल कहीं को तजलील करने कहीं दी जरा ना हौसला शिकनी करनी कहीं को किवें बेइज्जता करने ये सारा कुछ इन्हें को सह वेंदे ये सारे क्या हैं यहूदी लाबी है अमेरिकन लाबी है इंडियन लाबी है असा अल्लाह ऐलान अक्सू ये सारे क्या हैं बैरूनी साजिश नाल क्या हैं ये सारे ते भानमती दा कुंभा मुसलत थे जैको असा अवाम मुस्तरद करने साकू ने दी गुलामी बिल्कुल कबूल कोई नहीं मैं उम्मीद करना सारी बाशऊर बावकार अवाम इन्हें दे खिलाफ डट के खड़ी थी सी हूँ मर्द मुजाहिद दा साथ रसी जै सारी दुनिया दे विच प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परचम बुलंद कीते दोस्तों अगर सारी वीडियो तो आपको पसंद आई हो लाइक शेयर ते सारे चैनल को जरूर सब्सक्राइब करे सो अल्लाह तुहाडा हामी नासिर होवे वस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।